دو دفعه زدی، باز سی کدوم. خوار گل، من نبودم، به خدا که ما بده شد. انجام دادین، ما دروغ نمیگم. چرا دروغ؟ مقصد از یک کار کنه، یک کار کنه. نه، مردم امیال هم خبر شده، امیال هم کس. شما آقای زاده، شما دست از آبروی بیخی شوشتین. یک حرکت انجام بدین، نه؟ خانم حسنیار گفتن که با اسلحه یا بی اسلحه، نه؟ خلاصه داستان اینجا که تفنگ بچانه از ما اشته فایر کرد، نه؟ پیزا گپ می‌زنین، مصروف پیزاین، گپ شم ده یک طرف، دومی چشم یک طرف دیگه، حرکتای شم ده یک طرف دیگه. ما ده زی رقم دور همی اصلا نمی‌خوایم باشیم، ده رقم جایی که آدمایی که خوار مادر خو نمی‌شناسه و اینقدر حرکتای بی‌نزاکتی انجام میده. نه، نه، ما گفتیم شاید از آقای علیزاده ما همچین برنامه باشه، یک لحظه چیه، نه، دوستانه از این. سی کو خوار گل، ما اینجا آمدیم که برای از این عشق و عاشقی آمده شم. هیچ زمان که استه من منظور ازیر ندارم که ما باید ده ایتا جای که استه، او شخصیت هم ما ندارم که چرا همچین حرکت رو یک دسترخوان صورت می‌گیره؟ نه، ما خو شما رو لیکن ما خو اینا هم همیشه ما اینا رو چند خود تو از زیر مثل چقدر فاصله؟ نه، او خو صحیح است، ولی شاید غلط. نه، اصلا شما چرا خو جای خو، اگر شما شک دارین، چرا جای خو بدل نکدین؟ وقتی ما قسم مخورم که خو با صبر. چیز خیلی نه آقا علیزاده؟ بله. تو هر دلیلی هم، هر قسمی هم بخوری، طرف مثلا قبول نداره. کی خوبه؟ یک جنگ سرد، یک جنگ بازم ما دیگه. اگر یک تعریف کنم، نه، یک زمان سعی کنم یک کامرا فیلم اینجا شروع شده. نه، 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 دیگه نه، دیگه. سلام دوستای نازنین، امید که جور و صحتمند باشین از هر گوشه دنیا که مره بیننده هستین. دوستای نازنین، خوش آمدید به یک ویدیو جدید از مو. دوستای گل، دیگه ناوقت شاوه و مو امشو مهمان داره. ای کی مهمان از مویه، شمو بیننده باشین. کسی دیگه نیه، خوار گلم ناز حسنیار، یک یوتیوبر بسیار موفق و مو خواستی که امشو مهمان کنی، چون از سفر آمده. ما خود من از سفر آمدم، ما پیش دستی کنم که ما اونا رو مهمان کنم. دیگه در جای دیگه نیه، سر برمه و یک رستوران نو جدید وا شده در نام Hot and Cold و بری بونجی که مورا چی رقم پذیرایی نه. یالم ما در مسیر راستم و مو موری، شما هم راه از مو باشین تا آخری برنامه را سی کن که مو کیها را دعوت کرده. دوستای نازنین، ما رسیدی. باش که برین به مجلس کی آمده، ایم شمو منتظر باشین. دیگر چهرهای بسیار معروف. یا الله، یا الله، یا الله. آقای عطایی صاحب، خوب بخیری؟ حال خوبه؟ جان جور، سلامتی؟ او خدا خوشه، بخیری؟ هر روز لاغر شده موری، خبرم چرا. نان کویته شیک ده بخوانی. سلام علیکم. خوب بخیری؟ حال خوبه؟ سلام خوش. خوب بخیری؟ حال خوبه؟ جان جور، سلامتی؟ مطلب ما می امی رقم هم موشه. خوب بخیری؟ حال خوبه؟ جان جور، سلامتی؟ انجینیر موست تو خو دیگه. او بیشین، بیشین. ما این بیشین. نه، برین. ما مهمان شمور کدم. نه، نه. بیشی، بیشی خان. خیر، ما فیلم شو می‌گیرم. بابا، چه ما شمور خدمت نم، بیشین. نه، نه، خواهش کنم. ما فیلم شو می‌گیرم. آقای جویا که بیز خدمتگار. نه، نه، ما نه، خواهش. ما نه. خوار گل، چطوری؟ خوب بخیری؟ حال خوبه؟ جان جور، سلامتی؟ بخیر آمدین از سفر. قدی آب و هوای کویته چطوری؟ امو تو مسلح هم دین دیگه. مو حدس می‌زدیم که شما شاید امشو برنامه ثبت کنین. خب. دیگه امی تو که آمدین، ماشاءالله دیدیم که هم تو مسلح هم دین باز. نه، مو تیم از مو دیگه هر جایی که بری تانا نموری. تانا نموری. یعنی می دوربین، یعنی می پندکی در پشت از مو، فهمیدی؟ دیگه. دیگه میرزا بیگه، نه؟ حالا ما به برنامه موی و کمره و مایک هست دیگه. البته گپ از گپ میخیزه دیگه. امشو ما خانم حسنیار گفتم که ما یک برنامه دارم، نه؟ خب. باز خانم حسنیار گفتن که با اسلحه یا بی اسلحه، نه؟ مسلح. با سلاح یا بی سلاح، نه؟ ما ایرا گنگس منی. خدای صلاح یعنی چی؟ مثلا یعنی مشوره یعنی چی، نه؟ آره، آره. از او بعد دم رو تر ما دیگه یاد من نمونده گفتم با صلاح یا بی صلاح، شاید گفتین مصلح بین، با صلاح بین. با صلاح، نه؟ خب. از او بعد دان را رفتیم، از او بعد ستاره هم که تو فهمیدی که خانم اسفندیار چی بوده؟ ما میگیم نه، چی گفته بوده؟ او منظور شی یعنی ای بوده که قد کمره یا بی کمره. حالا هم دیگه اول زاده البته قد سلام ده دیگه. عطایی صاحب چطوری؟ خوب بخیری؟ حالت خوبه؟ جان جوره؟ فامیلی خوبه؟ انجینیر صاحب. چای سبز بنوشید برای صحت. لالا، اینا رو ده کدام هتل مهمانی کرد؟ نام شی خبر است؟ اره، نام شی گفتم لالا جان، ما هر جایی که موری، مو اروپایا اول کس نام یک نفر رو پرسان نی، دویم دمو جایی که قرار داره امو ر باید پرسان کنی یک زمان کس ده. یه نه، دوستای نازنین، جای دیگه نیه، Hot and Cold، یعنی که Cold and Cold. او تو دیگه چپکی میگی. اون چیز که دم روی تابلویه. آزدگی شی سرخ and یخ. سرخ یخ. اما کینا چیه میگه، دعا نمیکرد که گفت نان تو گرم باشه، آو تو یخ، نه؟ آره. اینه میه دیگه. ای برعکس هم می‌تونن بگین، یخ گرم. اوش هم صحیح دیگه. هم یک نفر جور کرده، حتما فکر کرده. بس یعنی از ای خاطر ما آدرس دادم، چرا که غیر از اینکه نان شم گرم، آو شم یخ باشه، اخلاق هم خوب باشه. از او خاطر ما اینجا همیشه کس انتخاب مونم، اخلاق، اصل گپ اخلاق. دوستای نازنین، ما و تیم از مو روزگار میدیا، ناز حسنیار، دختر گل و خوار گل خوره امشو مهمان کدیم و ای ره فکر کدیم که پیش از ای که ای مو ره مهمان کنه، مو اینا ره مهمان کنی که پیش دستی کنی، به خاطر از ای که حق زن کسته باید این پایمال نشنه، نه؟ از او خاطر کسته از راه دور ما ویدیوهای شیم همیشه تعقیب منم. تشکر، لطف. و در ترکیه که بودین، در ایران بودین، امرای کی، آسیه رحیمی، هر جای باشی جور باشی دیگه. امو کلمایی که استفاده نه بسیار شیرین و آزرگی بامیانی بسیار خوب و همیشه ما آرزوی ره می‌کردم که یک روز بیشیم در یک میز نان بخوریم، ای آرزوی از ما بود و امروز هم فرصت شد امرای جوانای گل نازنین دیگه در یک میز شیشتیم. بسیار خوشحال هستیم. از هر جایی که مو ره بیننده هستین شاد و خرم باشین، هر جای باشین، نان شیم گرم، آو شیم یخ، یعنی که امینجا هم نمشتک ده دیگه. خب دوستای نازنین، باش که مو آرڈر بدی، چی میل درین؟ او آرڈر دوستا شد دیگه، نه؟ انتخاب شد دیگه. دیگه یگان کس نمانده که قافله پس. مو رو حساب کردن، صحیح دیگه. خب، صحیح. عزیز دل، دو چکن چلو، دو دانه کوبیده چلو، چلو کوبیده میشه دیگه، نه؟ خب دیگه یک چیز پیزا سمال، یک دانه چکن چاومین عزیز دل، دیگه چای سبز وطنی دیگه، سرسبز. یک دانه پیلا هم شما زده مه. کمیال ما بیخی دیل کس دیگه رقم میشه. ما خودی ما نمی‌فهمم پیله از کی بود، نمی‌دونم، سر سرعت بلغ شیو کردم، گفتم تا برنامه شروع بلغ شیو کردی یا دم شیو کردی؟ من پیله چای شیو کردم، گفتم تا برنامه شروع میشه، ما یک دو قورت بخورم. دیگه اینا تا شما مخرین ما بخی آو دان تون میشه. اینا دیگه اینی بود آرڈر. برای آقای زاده یک پیله گلاس خالی. اول اون مور شد کوی صبح. دیگه خانم حسنیار عزیز، چی خبرها؟ کویته چطور، خوش میگذره؟ والا کویته وقتی در جمع از شما آدمای فعال، آدمای مشهور، محبوب، قد بینندای میلیونی باشم، چطور خوش نمیگذره؟ قدر تعریف کردی یک زمان مو قدر بلده خوش نشه. نه، اور خو باید بخش خوش شونیم دیگه. از اینکه مو غریبو را قنجقه خود جمع گرفتین، ما باید خوشحال باشیم، خیلی خوشحال. از شما گفته شه عزیز هستین برای از ما، خیلی مهمه. یک فرصت طلاییه که امروز تنستیم خانم حسنیار مهمون یک لحظه بیشی، یک بردار کنیم. تشکر، لطف دارین. کویته خیلی خوب میگذره چون در جمع آدمای خیلی مفیدیم، دوستای خیلی خوبیم، کسایی که هر کدام شی در اجتماع یک شخصیت، یک، این بخشش بگیم بازو و قوت یعنی جامعه، هر کدام شی به توانایی از خود خود در جامعه کارهای خیلی مفید، کارهای خیلی خوب انجام میده. چون در جمع ازی هستم خیلی به خشم خوش میگذره و شما هم که حالا بگم شما اضافه شدین در جمع یا ما در جمع شما اضافه شدین. فرق نه، هر چون از شما پیش ما آمد. ما در جمع شما. شما هم که اضافه شدین دیگه خیلی خوب شد. البته نه، مو که سابق میگفت میمون خوش نداره خونده خانه هر دویش ره، نه؟ حالی مو صاحب خانه دیگه. یا او تیساق نه، خود خیر میگه، خدا راستی راستی اینجا خانه شما، بعد میگه شما پاکستان شخصی خریدین. خب، آقای علیزاده، بلده از من یک سوال در ذهنم خلق شده که شما در نروژ چه کار نین که قدر پول دارین؟ قنجغه رفقا گفتم در خانه آقای علیزاده رفته دی قالنای خیلی مقصی دبل بود. منظور از پولدار که در 2 ماه چهار دفعه ما چهار دفعه در کویته میه موره. دیگر آدم نیست 3 سال 4 سال هم ده نمی‌تونه، نه؟ خوار گل، ما را اینی آر کار کده، تاییز و دوا جادو کده، اینمی رفقای میگده، یعنی قدم زی رفقا که بای 4 ماه طول نمی‌کشه. بار اول که ما آمدم 1 ساله میمدم، نه؟ باز 8 ماهه شد، باز 6 ماهه شد، اینال بخی ده 3 ماهه و 4 ماهه گیر کدم، نه؟ آره. باز یک سوال تو کدی که ما چیز کار مونم اونجی، ما یک موتر فروشی بگی یا که یک شوروم خورد همونجی از خود خود رو در نروژ. درست، شکر. باز یک چیز است آقای علیزاده، خیلی از دوستا آرزو داره، بخی خیلی از دوستا به شمول از مو جمع که اینجا استیم، یک دفعه پای مو دمی خارج برسه، نه؟ خارج بریم. باز شما یک رفته نه روز زود پس مورین مین، مورین مین. تفاوت زندگی در کویته پاکستان، قنجغه کشورهای اروپایی چه رقمه؟ کدامش را شما خیلی دوست دارین؟ والا ما هر دوتایش خوش دارم. نه، بیشتر کدامش را؟ بیشتر بخش زندگی. اگر شرایط خوب باشد، امنیت باشد، هیچ کس وطن خو ترک ننه. دقیقا. ولی از قرار از این امنیت چه که فکر کنی، ما یه زمانی اینجی را انتخاب ننم یا افغانستان انتخاب ننم، راست بگیم. یک کسا میگه که به حساب کسته وطن یا به حساب، ما میگیم نه. وقت که امنیت نباشد، خوش نگذره بریم، او جایی کسته بریم جهنمه. برای از ما خوش میگذره نروژ. ما که فکر کنم پولم خیلی مهمه در زندگی، ولی فامیلی کسته امو چی اول خو دره، اولیت از خود خو دره. اولویت اول داره. اولیت اوله، بخاطر ازی که پشت از نا زیاد دق مشم. یک چقنه دخترک درم، پشت از اون زیاد دق مشم، از او خاطر زود زود میم مورم. اصلا همی قضیه کسته که گفت بچه گل او تا بال، نه؟ خلاصه داستان اینجا که تفنگ بچانه از ما اشته فایر کرد، نه؟ اصلا دیخ کسته بله خانه، بله دختر خو موشه، نه؟ اما بالش پای از ما کرد، نه؟ و ما دیگه شما مهمین، نه؟ و اگر باشه اینا در جمع اگه بگی خوار گل، با خدا باور کو که اینا خیلی عزیزه بر از از او برنامه شیم لذت مبره و مینگرنه و تشویق میشه. ما خوار گل نه نیاز ده زیاد کس ده بگیم، نیاز ده پیسه زی ندرم که نه، بگیم. گپ سر پیسهش نه. نه. سر وقتی که مهارت ثبت. صحیح، صحیح. شما ما باز میم نمو گپ مرسم. نه ده قصه پیسه شیم و نه ده قصه از کس باشم که ما را حتما باید سعی کنه. ده قصه زوم نیم. پنج نفر مر سعی کنه، ثابت نفر سعی کنه. آره. میلیون سعی نکنه، 50 نفر سعی کنه، ولی آخر فیلم که تمام میشه بگه آفرین دمی غیرت ازی، آفرین دمی وجدان ازی. نه، سوال از مر جواب ندادین. ما موگم خب، در ثبت کدام برنامه فکر کنین خیلی مهارت دارین؟ مهارت. یعنی منظور مزه که کدام برنامه خیلی قشنگ ثبت کنین؟ این قدر گلاب دادی از صبح تا حال مر آقای. تا جایی که ما ویدیوهای آقای علیزاده را سعی کردم، فقط اونمو کمره مخفی سر سروری رفته ما رو زده، هم بازدید خوب داشت و هم یک چیزی خیلی جالب بود. نه، اصلا ثبت دوربین مخفی طرفدار شی نیم، اصلا خوبم نیه. خب پس آقای علیزاده فکر نه که در ثبت ویدیوی کمره مخفی را، دوربین مخفی مهارت دارین، نه؟ چون امو استقبال شده در بین مردم. خب اگر روی استقبال شده شه، باز شاید مردم خوش داشته شه، ولی خودم خوش ندارم. خب پس شما مهارت شی درین ندارین؟ مهارت در جایی باشد که اگر لازم باشه داره. مهارت داره. مهارت داره. آها، درسته. خب ثبت کردن دوربین مخفی مهارت می‌خوای، هر کس نمی‌تونه، سخته. نمی‌تونه، جرأتش را نداره. دیگه شموم ده دوربین مخفی آقای، ما شمو پرسان کنیم، ده دوربین مخفی آقای علیزاده شما اگر نمره بدین چقدر میدین؟ دوربین مخفی را که ما ثبت نم، چقدر نمره داشت میدین؟ آقای رئیس، بفرمایید. حکومت عباسیه که هسته نه، در حکومت عباسیه این بیش داستان خو را در دربار نفر شیشته بود نه، بادشاه همیتر محترم همیتر شیشت نه، از نفر پرسان کرد، گفت بگی ما بادشاه خوبیم یا بد؟ در نظر از تو ما چه رقم بادشاهیم نه؟ باز نفر همیتر تا خود والا ما کدام توره نمیگیم دمیسا. گفت چرا؟ گفت امو خوبه ما قرار بشیم. گفت نه، تو بگی نه. گفت اگر راست را بگیم خدا خوش موشه، تو دیخ موشی، تو ولا اگه بدل بخوری نه. اگر تعریف کنم والا تو خیلی خوب آدمی نه، خو دروغ گفتم، تو خوش دی اما خدا دیخ موشه نه. عالم که است دو نفر ما چه رقم بینش مثلا نه، یک دانه را اینجا بگی، رای بده. نه، اگر ما بگیم که آقای علیزاده نه، مگه خود پالوی شیشته داره، خورما سبزی و کباب خورده را تعریف می‌کنه. آها، از نفر خاطر درباری نه. فهمیدم، از خاطر نه، از خاطر که اگر آقای علیزاده رای نده، همیشه گشنه مره از این. آقای عطایی، شما آقای عطایی، این نان خیلی مهمه. بعضی دوستا میگن نانیه، بعضی دوستا جانیه. خب. نه، این رقم است خوار گل، ما میشه که هر رفیقیم، هر مهمانی که در خانه از ما مایه، ما میگیم هر قدر که پذیرایش نه کمه. کمه، بله. ولی در جایی که برم، در جایی باز خوشم ندارم که در خانه لاله هم که است، خانه خان جویا بری، بگه والا ما خاتونم اینی رقم نمی‌تونه، او بسیار کس ته چیه مصروف بود، این رقم بود، او چیز را ما قبول ندارم. آره. مار میگیم دو بزن، هر چیز میگیم مار بگی، ولی صحیح نان بدی. خب، ما یک سوال می‌خوایم کنم. خب، صادقانه باید جواب بدین. از آقای علیزاده پرسان کردم که در کدام ویدیو خیلی مهارت دارین نه؟ اینا خب غیر مستقیم گفت که در ثبت دوربین مخفی خیلی خوب می‌تونم اعصاب طرف را خراب کنم. به نظر شما نه، ویدیو از من هم سیل کردین، از آقای علیزاده هم سیل کردین نه؟ اگر بخواین در دوربین مخفی از ما و آقای علیزاده رای بدین، در آقای علیزاده چقدر نمره میدین، از ما چقدر نمره میدین؟ فکر شما داوره. والا. صادقانه. خیلی بگیرید برای دیگه. والا او بچه، یکی جنگ سرده، یکی جنگ گرمه. آقای علیزاده در جنگ سرد قویه، خانم سنیال که است در جنگ امزو که پیشلو نموگه که مثلا کمره مخفی یا دیگه فلان نه، همینطور حال برنامه کمره مخفی ماره نه. ولی ما بیشتر د آقای علیزاده رای میدیم. پس اگر دیگه تو د آقای علیزاده رای میدی که نان تو رو میده، او بچه. نه، جدا از گپا نه، مو شعر نه، شعر نه، قصه چیزی هست نه، مگه مزد آن گرفت جان برادر که کار کرد نه، امی را خو شنیده باشین دیگه نه. امی کدام وقت شده که از خاطر کمره مخفی یک چپاق خورده شد تا یک هفته دیگه؟ نه والله. مریض باشه نه؟ دیگه آ دیگه، خو حق آقای علیزاده دیگه در نظر ندیم باشه. دیگه دوستای عزیز، والا قرار بود که امیر ما خدمت کنم، ولی از من داد نه. البته همو که میگم مریضی خود یک سوان عمر جور شده دیگه. الان فعلا ما مریضی مثل میته که برف، میگه که برف نگاه کنه، خب برف تو دست گرفته، بلی از یک نگاه کنه، زمان تو کنی که آو شده و تو هیچ کارم نتونسته دیگه. حالا ما یکم طبیعت ناخوش بود، همیتر ناجور بودم امروز دیگه. تو نم که تا یک دانه همیتر. البته ما این خاطر از این کار کردم که تو بیا در خانه نبری. والا فرق نه، او یک لقمه دیگه بخورم، مرغ هم مقوم سر. البته آقای کی، علی جان هستن. نه، آقای علمی اصلا خورده. شما کس نجات ما خورد بودیم. اگر شما تقسیم آقای رویش خو. نه، ایر نیلین که در خانه ببره. آقای رویش، ما آقای جویا ما مروم خو. بیشین. کجا؟ نه، شما، ما من خیلی ناراحت شدم، نمی‌تونم گپ بزنم حتی. یعنی شما اینجا به خاطر توهین کدو، به خاطر تحقیر کدو آدم را مهمان نین یا الکی الکی موگین، باز الکی حرکت ها را هم انجام میدین؟ به خاطر هدف از دعوت شما ده اینجا چیزه؟ چرا خانم؟ نه، نه، او خو ما خو چیزی کسی نگفتم، ما خو منظورم نه، شاید پیتزا بود، شاید درش برخورده شه. شما درباره پیتزا گپ می‌زنین، مصروف پیتزاین، گپشون در یک طرف، دومی چشم یک طرف دیگه، حرکتاشون در یک طرف دیگه. ما خو بگو. ما در زی رقم دور همی اصلا نمی‌خوایم باشیم، در رقم جایی که آدمایی که خوار مادر خو نمی‌شناسه و اینقدر حرکت‌های بی‌نزاکتی انجام میده. نه، ما خو منظور امین ما، نه، ما شمور نمیگم، ما منظورم آقای علیزاده. اصلا لیاقت آقا را ندارم، ما بخشش اینجا بگم که آقای علیزاده. نه، چرا؟ مثلا چند دفعه ما طرف پایین سر نم قد پای خو ده پای می‌زنه، منظور چیزه دان قد از شما اینجا حرکت‌های بی‌مانایش طرف از ما. نه خو. شما به خاطر چی اینجا کوی کردن؟ شما در اعتبار از شما آمدم در امرای آقای علیزاده در روی دور ازی میز ششتم. ما نمی‌فهمیدم که آقای علیزاده رقم یک شخصیت. نه. خوار، چی وقت ما کسی ما امیان اینجا یک دفعه پای خو ده پای زدین، ما شما رو چیز نگفتم. سعی کردم تا خودین شما متوجه شدین، جمع میز دیگه، میز کوتاه، جای میز کوتاه، پای شما چرا ده پای یک دیگه شما نمخوره؟ میز چرا کوتاه؟ بیا سیر کو، سیر کن چقدر فاصله از مو از اینا زیاده. سیر کو. خوار گل، امی باری اول که ما شما یک جای میشی، اصلا کستم ما زن درم، اولاد درم از خود خو، شکر الحمدلله. ما تو بی عزت نیستم که ما بایم کس ده پای خو ده پای شما زدیم. نه، اون مرقم که پای خو ده ممکن داره پای کس دیگه باشه. خو ایت فکر نکدی، نه؟ اینا ده پیش از اینا هم بگی، بگو اینی کار انجام دیدم، بگی. شما به خاطر توهین کدو، تحقیر کدو آدم مهمانین، به خاطر یک دانه نان خورا میدین، باز این حرکت های بی نزاکت هم در جمع انجام میدین، صحیح؟ نه، البته این کدام چیزی نخواد باشه، کدام نیتی نباشه. ما دروغ میگم؟ سعی کن، آقای، گوش کن، آقای ریش، آقای جویا، در اعتبار شما ما اینجا آمدم، نه؟ حالا ما دروغ می‌زنم؟ در دفتر پای از شما چرا یک روز همی گپار ما نگفتم؟ چند بار پای خیلی زد پای، بس که فاصله چقدر زیاده. نه، نه، اشتباهی نخورده. ما تازه گفتم احتمالاً اشتباهی نخورده. ما قسم می‌خورم که به جای طرفداری یک نفر نکنید. ما دروغ نمی‌زنیم. نه، خدا نخواسته ما طرفداری آقای علیزاده را ننم سه. ما خب ما گفتیم شاید از آقای علیزاده ما همچین ما باشه، یک لحظه چیه، نه، دوستانه. سعی کو خوار گل، ما اینجا آمدیم که برای از این عشق عاشقی آمده شم. هیچ زمان کستم ما منظور ازیر ندارم که ما باید در ایت جای کسته، اوت شخصیت هم ما ندارم که به حساب کسته در اوت سفره هم کلان نشدم که ما بایم پای شمور کسته در زیر میز به حساب تکان بدیم یا پای خو ده پای شما زده شم. خب چرا زدین؟ ما قسم می‌خورم، ما قسم می‌خورم. نه، نه، بگید خودشون. چرا زدین؟ قصه را تا نه. رویش جویا، طرفداری به جای نکن. ما و شما با هم آب نمک در یک دفتر خوردیم، نه؟ شما ما را می‌شناسین، ما شما را می‌شناسم. این حرکت ما از آقای علیزاده اگر انتظار داشتم نداشتم، این مربوط از ما میشه، چون ما اینا رو نمیشناختم، ولی شما رو میشناختم که قدر رقم یک آدم پشت یک میز مرا نشونید. نه، البته اینی است که ما شما رو می‌شناسم، ما آقای علیزاده رو می‌شناسم، نه؟ ما تا به حال چیزی ما ندیدم، نه. خب، اینیم شو ما دیدم در سی کو خوار گل کسته، زیاد کسته یک تهمت ناق نزن. تهمت نه. چرا ما پای دیگه نه، ما فعلا خو هیچ خبر نیم آقای علیزاده ده بین شما چی رقم شده، چی حرکت ها، ولی هیچ نه، نه، زیر میز، از زیر میز. او بچه خان، ما به خدا، به قرآن، اگر ما قسم بخورم که ما پای خو نزدم در خوار گل. ما خود شما همیشه بودیم خبر، شاید غلط فهمی شده، شاید خانم ناز کسته. ما مور موگم نخواهد، احتمالاً امکان داره چیه، نه، شما کسته. حال وقت شما طرفداری آقای علیزاده رو نین، همه گیشم یک دست، همه گیشم. حال شما خودون چه از خود خو خوار مادر ندارین ده خانه؟ نه، نه، سیل قد خوار خود چه میته حرکت شونه به مثل توپ فوتبال پای خو را بزنه ده پای آدم، صحیح؟ نه، او که کدام کسی اگر در این نظر باشه که بخواه توهین خوار از ما کنه، شما خب خوار از ما، نه، ما او چیز را قبول ندارم، نه. اینالی البته ای که شما مستقیم گفتین کلگیشم یک جای شدن، این رقم نه. خب طرفداری، چرا طرفداری کنین از آقای علیزاده؟ هیچ وقت است خوش ندارم که یگو جای انتر کم ثقیل طور بگیم یا یکم بد اخلاق کردیم، نه، ما این گپاشم اصلا خوب نیه. سه، اگر مثلا آقای علیزاده یک چیزی است، خب آقای علیزاده ششته، مقصد ما چیزی گفته نمی‌تونم که آقای علیزاده امکان نداره. سی کو خوار گل، ما کسته به خدا، به قرآن اگر شما باید پاسخگو باشین که چرا همچون حرکتی وقتی در اعتبار از شما ما روی یک دسترخوان میشه، چرا همچون حرکتی روی یک دسترخوان صورت می‌گیره؟ نه، ما شما را لیکن ما خو اینا هم همیشه ما اینا رو چند وقت تو از زیر میز چقدر فاصله؟ نه، او خو صحیح است، ولی شاید غلط. نه، اصلا شما چرا خو جای خو، اگر شما شک دارین، چرا جای خو بدل نکدین؟ وقتی ما قسم مخورم که خوار گل، ما شما در جای خوار از ماستین. ما که شما آمدین، ما شما رو مهمان کردم در جای از نکدم که به حساب که استه ما اینجی برای کدام کاری غلط که استه مر شموره. شما به خاطر یعنی یک لقمه نانی که بلده از ما در نظر گرفته دین، باز به خود خو امو قدر حق دادین که اونطور یک بی‌نظافتی کرد. وقتش. شاید امی کار نبشه. آقای عطایی، اگر خوار تو پشت، اگر خوار تو پشت امزی میز مبود، نه، پشت امزی میز مبود، خوار تو جای از من اینجا میششت، شما همی گپ را گفتین شاید کار نکرده باشه؟ اینه بودین، شما همی گپ را گفتین؟ وقتی یک دختر اینه سیکو، سیکو، ما آقای عطایی، بگی گپ آقای عطایی. منظور می استه که مثلا ما تا جایی که آقای زاده میشناختم، ولی واقعا اگر صحیح نیست. ما همی ثانیه نه، ما کس طرفداری هیچ کس ندارم، نه دم طرفدار حق باشه. حالا البته ما نمی‌فهمم. طرفدار حق باشه، نه، از اینکه اگر آقای زاده طرفدار حق باشه، خیلی 11:30 بجه شام، آقا، یک دقیقه، ما را ببرین خانه برسانین. ما صبح یک ویدیو جور کنم، عکس علیزاده رو می‌زنم و میگم میتر خان یک آدمه. تو بد منی، تو بد منی. ما یک زمان کس نه پای خود د پای از تو زدم. ما قسم مخورم، ما قسم مخورم که ما پای خود د پای شما اصلا نزدم. تومت ناق نزن. تومت نیه، ما سه دفعه همینجا سر تومت ناق وقتی که ما میگیم، ما قرآن را قسم مخورم که پای از من نبوده. شما چرا کس نه، آقا زاده، این کار شما صحیح نیه. نه، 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 یک آدم که دروغ می‌زنه، قسم می‌خوره، خوشی قسم داره. نه، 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 هیچ کس لازم نیه وقتی که ما داستان نمی‌فهمم. مقصد اینه که دبای شما چی رقم شد، لیکن صبح روز ما قد شما رخ شدیم، قد از اونا نه، وقتی خان کس همی تا آدما رو کس ما اصلا لازم نیه که وقتی دعوت کنی ناقی ناقی یک تومدی ناق نزنه. ما هیچ زمان، ما میال کس جانیم لرزه گرفته، به خدا، به قرآن که ما هیچ زمان کس پایم، ما پایم همیشه کس این که جمع بوده، جمع بوده، ولی نمی‌فهم که یالی اینا چیز میگه پای از ما ده پای از اینا خورده. ما او تا عادت ندارم، ده او تا فامیلی کلان نشدم. ما نمی‌فهم که برای شما چی رقم توضیح بدیم. نه، اصلا ای شناختی که صحیح نیه. نظر از ما نه، اول زاده شما یا مثلا خانم مثلا یارو یو طرف شه، یا مثلا شما یک ذره سوتر میشیشتین یا جای رویش میشیشتین. نه، از گپ گوش کن، از گپ آقای عطایی کاملا واضحه که شما یک آدمی هستین که همی یک حرکت رو انجام دین، جایش مثلا چیز ما حرکت، من میگم من نبدم، من نبدم، شما چه البته نه، انجام دادین، ما دروغ نمی‌زنم. رویش باید اینجا میشیشتین. ما به روی از احترام آقای زاده کس ای طرف شیشتم، نه هر چی باشه گفتم یک آدم متأهل است، اولاد داره، خانه داره، نه از ما مجرد بوده، اینا خوبه که باشه، نه از اینکه احترام نه، لازم نیه که این رقم احترام نه. وقتی که اینا کس بره در سر از آقای علیزاده، خجالت نکشیدین وقتی اون کار انجام دادین که خجالت ما چی رقم بگیم؟ من نزدم، پای خود نزدم. تو چرا؟ پرسان کن از اینا. شما از من شناخت کافی دارین، نه؟ یک ما جواب نمیگیم. شناخت از اینام زد، یک دقیقه، شناخت از شما زد کافی داریم، ولی شاید از این پیش این کار نشد خد از ما، شاید میشه از آقای علیزاده میته که اشتباه. بابا، ما چیز اشتباه کردم؟ اشتباه از من نبوده. ما وقتی که باشد ما قبول دارم، وقتی نباشد خان ملمت ملمت نکی. اشتباه یک دفعه، دو دفعه، سه دفعه اشتباه. سه دفعه پای خود زد، سه دفعه می‌دی. ما قسم مخورم که من نبدم، خوار گل، من نبدم. آقای علیزاده، گوش بکن. آقای علیزاده، ما یک چیز نه، این مال نفرای دیگه هم کس مش مش چیز بگه. وقتی مو نه، گوش، ما یک گپ گوش، ما یک دفعه گوش، ما یک گپ میگم، خب ثبوت نم بخشش. آهسته آهسته، همینجی باش، همینجی. نه، گوش. همینجی باش. یک دفعه پای زد. سیکو، نه، ناقی ناقی تومت نزن. یک دفعه پای زدی. خانم ثانیه رو مهمان ده نه، حالا موی تو همدن زده یا مثلا بابا چه، ما اگر زیده شم، ما میگیم که ما زیدم. نه. ما امیر خب کو بگیریم، خلاص، ما جرمانه. نه، وقت ما نسو، ما قسم مخورم، قرآن رو بیریم که ما نزیدم. نه، نه، یک چیزی شده. خب، امی مثلا مثلا امی گپ نمیشه. سیل کو آقای رویش، خب، آقای زاده، سیل کو. یک دفعه گوش کو، یعنی مصروف قصه بودیم، شش هفت نفر اینجی، نه؟ یک دفعه پای خود زدی، ما سعی کردم که تو متوجه شی. صدای خو بال بر نکردم. دو دفعه زدی، باز سعی کردم. خوار گل، من نبودم، به خدا که ما بده شو. انجام دادین، ما دروغ نمیگم. چرا دروغ؟ مقصد از نه، مردم امیال هم خبر شده، امیال هم پس. شما آقای زاده، شما دست از آبروی بیخی شوشتین. وقتی ایت یک حرکت انجام بدین، نه؟ آقای زاده، به خدا بزنید. بریم بیاریم که رفت، بریم، بریم بیاریم. خدا. برین برین. با خدا رو دوستان لرزنه. برین برین. بخیر رفت. اینالی والا حقشم بود. خب امی تهمت اینا خیلی بده. و خدا اون که در جمع باشه، در پیش رفیقا، سیارو، او هم در رستوران کلگی خبر شد به نظر. برین برین. عطایی، عطایی برین. ما روی شده که چون ما طرفداری از نه، برین برین. نه، طرفداری زیر خو کده نه، بس از ما روی درستی نه، تو خو روی درستی نداری، تو برو، تو نمیشه نه، تو اینی چیز نه دفعه شش کده نه. بس موقع بود از بعد بس خراب نمیشه. تو کار کنم. مقصد به خدا هر آدمی بود بدتر از این حرکت انجام میده، چون تهمت، تهمت، خدا هیچ کس، حتی دشمن جانی آدم را نه گرفتار تهمت نکنه. دیگه واقعی بود. به خدا ما خیلی، نه، ما اون دستارم نزد. نه، غیر از اون که چی، ما بخی زیاد طرف ما حالا در رستوران هم هست، نه؟ آی، قار نکنه، قار نکنه، قدیم بس شما نه. رستوران هم هست، گفتم. خیر، اگه نه، ما معذرت خواهی خانه شما نه. مجبوری هم چیکار کنی دیگه؟ رفت، به خدا ما را هم. نه، نه، خود نفهم بوتل بس چون قد چیز زد. نه، بوتل پر بود، بوتل زد، پس ایستاد شد بوتل. قد یک چیز زد. اما تایی برای کار کرده در نه؟ بوتل پاک شد. نه، نه، یک دانه دیو نیه، قد بوتل زد، دیو یک دانه. برو، برو، قد چیز زد، ها. الو. ما گفتم قد به خدا هنوز نزنه، دستیم سر. که نه، می‌خورده. خوب شد دست مقصد آمد نامد. زن کی عطایی را کار کرد؟ اما، اما، آقای عطایی آمد. چیز باشه. باشه، آمد پس. یا آقای تمام، علی ویدیو تمام تو تا کرد، به خدا تا کرد. یک دفعه نه، وقتی واقعا شبانه که زد، تو والا برگ زمان جمع نه. ببخشید، ببخشید. چیز ببخشید، چیز بود. نه، یه شما بشین خب. آقای نه، ما میالم با خدا. با خدا ما لرزنم، سعی کنید هنوز با خدا نه. شما بشین. نه، یک دفعه. نه، همینجی، همینجی بشین. نه، نه، همینجی. نه، همینجی. نه، همینجی بشین، همینجی بشین. نه، نه، از اون فرق دیگه. زور داره دیگه. نه، نه، اینجی، اینجی بشین. خب، همین نزدیک. آقای زاده، خیلی زیاد ببخشید ما را. دوستا گفته که ما قصد دوربین مخفی را اید نداشتیم. خب، دوستا گفته که نه، مو آقای زاده رای میده. باز ما من اینجا یک ذره چی شدم، خیلی حسادت مامد، گفتم ما اینقدر زحمت می‌کشم، بیش همین در مسابقه قد آقای علیزاده که آقای علیزاده سعی کنه از خود خو بالترم دیده. خب، دیگه یک اذیت کنم اینا را، به خدا خوب شده مور ده سرم نزدیم. وقتی شما ناراحت شدین رفتین، ما به خدا شوک شدم. آخر گفتم قد دوستا که خدا دشمن جانی آدم را، دشمن سر آدم را درگیر تهمت نکنه، در تهمت اینا گرفتار نکنه. واقعا ما قلبا از شما بخششی می‌خوایم، ما رو ببخشید. البته نه، همو که موگه من از بیگانه نمیترسم، از خویش میترسم، از آن گرگی که میپوشد لباس میش میترسم، نه؟ حالا دیگه ای آقای چرا نه؟ یک جمله دیگه هم از آقای، ما یک استوری داریم. یعنی خنده کنم. یک جمله رو بگی. یک استوری وری یک چیزی بود، همون نفر که جور کرده بود، نه، موگه که گرگ وقتی می‌خوای مثلا همون شکار، همون چوچه خو ره شکار یاد میده، گوسفند نشان میده که اینی خیلی گوشت خوشمزه. آره، دقیقا. باز چوپار نشون میده، موگه این چوبش خیلی درد داره. بعد مایا مثلا مایا روی سگی که همزو رمه دیگه، نه، موگه این زی تصفخه. باز چوچه‌ش موگه ای خو مثل از مویه، موگه درست مثل از مویه، ولی مثلا او در کاسه دشمن شریک. مو همیشه مو ضربه که خورده امزی از رفیقا خورده. رفیقا خورده یا امزی کسایی که شبیه از مو بوده ولی از مو نبوده. اینا دیده؟ یعنی یک دفعه آقای آدم کس میتر که کم از انگیزه مپره نه، توشک کن یک برق مرق بیدی که کم تازه شنه، نه؟ آره. دیگه از حالا یک چند دیر زد نبود، نگفتی من یعنی که خدمت کردی که یار دوستای نازنین، دمی اولین برنامه مرا باید چای گیر کدد، باید چای گیر کدد. خدا راستی اینا یک قش جدی رفتار می‌کرد، نه؟ ما حیران مدد، ما جان دل هیچ زمان، هیچ زمان، یعنی خیلی جایا بریز ما دوربین مخفی رفته، یعنی خان در جریان بوده ولی موفق نشده. چون ما فهمیدم یا که ما که ضربه می‌خورم همیشه از خانه از خود ضربه می‌خورم. دیگه اینا رو باید ما هر دویشی، هر سه‌ش را باید گوشایشی بد رقم دور بدیم تا که نتنه که دوربین مخفی در سر خود آدم بره. دیگه بخشش باشه دوستای نازنین، کسایی که مورا بیننده است، کسایی که کدام کمره اون است، اصلا ما بخی هم گنگ شدم. شما فکر کردین که هر دو موبایل، چون تصویر بردار شما خانم، فکر هر دو موبایل مربوط از شما میشه، نه؟ یک از این مربوط از ما میشه، از شما یک دونش مربوط از شما میشه. خب چون شما می‌خواستین برنامه پر کنین، ما هم روی برنامه از شما یک دوربین مخفی بخش خود خو نمی‌خواستم پر کنم. وقتی که اینا در شما رای داد، گفتم بیش یک دفعه در شما زور دوربین مخفی را نشان بدم که چه رقمه. دیگه البته آقای علیزاده عزیز، ما در اول ویدیو گفتم آقای علیزاده حیثیت برادر را بخشم داره، خیلی بخشم قابل احترام و یک شخصیت خیلی نیکه در جامعه. دیگه اینا امرای هم همکاری کرد، چون ما از اینا یک اشاره رساندم، قنجقه همکاری کرد. همون رقم که آقای عطایی گفت. با آدمای بد موی فعلا دیگه. اما البته نه، او همچین اینا به خدا ما بیخی امیال تبال جانین، تبال نرمال نشده، دورستی جان تبال لرزه دره. دیگه هیچ نفهمیدم که همی چیز کار شدم اینجی. علیزاده قسم بخوره، میگه نه، هیچ نه. نه، یه تو چسبیده، خدایا این چی رقم شده؟ این حال بیا یه نامبتی رو کش کن. این تصویر از شاید بیا گوشت با روخ داده. نه، ما گفتم حتما در سر از شما شک کدم، شاید کس در پای ما خیلی سوز دیم، وانشته پای از ما، فهمیدی؟ دیگه حیران مندم، ما گفتم که این رقم آدم خو نبود، این چی رقم شد؟ بالاخره بخشش باشد. هر کس که چطور بود آقای علیزاده؟ هر کس که همی ویدیو رو سی منه، خواهشاً، خواهشاً هیچ کس تومت ناحق نزین. بله. که بیخی غدر عصبانی میشه آدم. ما هیچ زمان کس تا عصبانی نمیشم، ولی آب عصبانی شدم. چیز خیلی نه آقای علیزاده؟ بله. تو هر دلیلی هم، هر قسمی هم بخوری، طرف مثلا قبول نمونه. تو صدها دانه شاهد هم بیری، مثلا قسمای زیاد. نه، این رقم بود که شما طرفداری ناشدی، نه؟ ما یک زمان گفتم ای بدبخت، روزی یک تا نامدم، فهمیدی؟ همزین که دیگه نه، وقتی هرچی کوشش کردم اینا عصبانی نشد. نه، آخر گفتم من امزین که رفتم صبح یک ویدیو پرنم، موگم یک دختر قد آقای علیزاده ویدیو پر نکنه، گونج داغ کرد یک دفعه. خب بخشش باشد خوار گل، بازم شما ببخشید، شما ببخشید. در چشمای خوار شما رو می‌بینیم دیگه، هیچ کدام گپی نیه. خیر، کمره مخفی را کوشش منم که پخش نشنه، اگر پخش هم شد بخشش باشد. هیچ زمان کسته ما اوتو خاصیت ندارم و خوار گل مه هم کسته همیشه در چشم خوار می‌بینم. انشالله که همیته موفق باشی. بازم ما رو شکار کده، دیگه کس را می‌تونی شکار کنی، ولی شمو پوینگ شمو بال رفت که ما رو گرفتین در این رقم دیگه. حالا ما اینالی ما می‌خوایم خب با شمول از شما نشان دادم، با شمول از شما می‌خوایم رای اظهار داشته باشم کی در کامره مخفی خوبه، کی خوبه. حالا ما فعلا یک جنگ سرد، یک جنگ بازم ما دیگه. اگر یک کس تعریف کنم، نه، یک زمان سعی کنم یک کامره مخفی لینج هم شروع شد در نه نه نه، دیگه نه، دیگه اینالی رای شم خط از ما یا خط آقای نه، همین موقع نه، موقع همین سیاستی که مثلا از دیگر راه پیش موره، مستقیم نمایه، نه؟ این همیشه موفق است. حالا خانم حسنیار از این پیش هم البته دمزی فیلم بوده، نه؟ ولی امروز هم ما که واقعا دیگه خلاصه میگه به پیر و خرابه مرا. خلاصه بازم آقای علیزاده خوش آمدید کویته. زنده باشید. بسیار امو رقم که پیشتر گفتم، یک شخصیت نیک، قابل احترام، یک آدم خیلی خوبه. بازم ما بخشش می‌خوایم در نمایندگی همه دوستای ما که اینجا هسته، اگر آقای علیزاده ناراحت شده از ما. نه نه، هیچ کدام مشکل نیه. همی که شما جان شیم جور و صحتمند، در کارهای خود موفق هستین، دیگه برای از من خیلی خوشایند. اینال این خو یک تهمت بود، نه؟ البته یک چیزی که در لابلای یک شوخی و برنامه ها یک آقای علیزاده یک برق دادی، نه؟ این یک چیزی را که از اینجا ما تو خودم، نه؟ این خوب ما تو اونم، این صحنه هایی که مثلا شما گفتین، نه؟ احتمالاً خیلی وقتا بوده، خیلی جایا بوده، خیلی دختر خانما در حقیقت هم رخ داده، نه؟ یعنی ما یک چیز ما بین از یک مسیجی که بسیار خوب می‌گیرم در لابلای این شوخی ها و برنامه ها، نه؟ که یعنی دختر خانمای در هر جایی هسته که یعنی جسارت برای پیدا کنه، یعنی دلیر باشه، صدای خود بلند کنه، نه؟ این خو حقش میشه، نه؟ ولی مثلا میگه چشم برای تماشاست اگر بگذارد و تماشای تو زیباست اگر بگذارد، نه؟ دین می‌گوید ولی صاحب فتواست اگر بگذارد. من از اظهار نظرهای دلم فهمیدم عشق هم صاحب فتواست اگر بگذارد، نه؟ ولی خب مشکل نداره، یک چند نفر کسته، یک چند فامیل بشینه. خب اینمی کارا دخترا کسته باید همی قدر جرأت برای پیدا کنه که اگر یک امیتر کس یک توهین مونه، یک کار مونه، یک تحقیر مونه، باید صدا بکشه که تا در آینده کسی دیگه جرأت نکنه. خیلی البته این یک مسیج خیلی خوب بود دوستا، به خاطر از اینکه شاید خود کل شما هم خبر باشین و بخش دوستای دور و نزدیک شما اتفاق افتاده شه که خیلی خانه ها بعد از این تهمت های ناب مثلا خراب شده. خیلی چیزای زوجای بوده که مثلا از همدیگه جدا شده به خاطر یک گپ مردم یا به خاطر یک تهمت ناحق. ویدیو رو کس از زود ادیت کن، زود دین، حداقل مردم خبر شنه. اینجا مهمانایی که امشو در هتل هم خبر ندارن. واقعا از پس هتل نه که نه، یک قس جدی کسته رفتار کردین، به خدا کسته اونا در صف ما یال کسته ما میگیم جواب از وار چیز میگیم. مثلا گارسون. البته یک تشکری و یک بخشش از کافه اند رستورانت هتل کلد هم می‌خوایی؟ آره. بله. بخیر. اگر بدون هماهنگی. چرا که مو کافه ر نگفته ده که مو چنین کاری. او یک دفعه در وسط برنامه در ذهن از ما آمد که دیگه او وقتا چانس از این نبود که فرصت از این نبود که بریم هماهنگی کنیم. باز یک بخششی موریم. بخشش باشد، بخشش باشد از همگی که مورا می‌بینه دیگه. دیگه خدا یار و نگهدار. خدا یار و نگهدار شیم. 20 گوش از دست شما رسید.